جی، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، تساں دیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز، اور میں تہاڈا اپنا میزبان رضوان حسین۔ ناظرین، اس ٹائم میں موجود ہاں مدینۃ الاولیاء ملتان شریف دے وچ، اور ساڈے نال سرائیکی وسیب دے بڑے خوبصورت آرٹسٹ، خوبصورت سنگر اور یقیناً ورلڈ فیمس شخصیت میرے نال موجود ہن، شہزادہ آصف علی گیلانی صاحب۔ آپ دے نال گفتگو کریسوں، آپ دے کول جانسوں کہ اج سرائیکی کلچر ڈے منایا ویندا پیا ہے، ایندے حوالے نال آپ نال گل بات کریسوں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال چال ہے سر؟ بالکل ٹھیک ہاں، اللہ دی رحمت۔ سر، اج بلو پوٹری سرائیکی کلچر ڈے منایا ویندا پیا ہے، تے آصف بھائی، کیویں ڈیہدے پئے وے اج دے ڈے کوں؟ دیکھو، بڑی خوشی تھیندی ہے کہ اساں سرائیکی لوگ رلے رل تے ہک ہی اجرک دی پہچان نال ہک بئے کوں فوراً پہچان گھندے سے، بلکہ اے اجرک پا کے اساں لاہور جو ودے ہوں تاں ساڈے سرائیکی پہچان گھندے نے کہ اے ساڈے سرائیکی ہے۔ جی۔ تاں خوشی تھیندی ہے کہ اج سارے سرائیکی اور اجرک ڈے منایا ویندا پئے۔ اساں وی شامل ہیں، تساں وی شامل ہو، سارے دوست شامل ہیں۔ اچھا آصف بھائی، اساں ہمیشہ توں ڈیہدے ہیں کہ پاکستان دے وچ باقی لوگاں دے جیویں کلچر ڈے منائے ویندے نے، بلوچ کلچر ڈے ہے یا سندھی کلچر ڈے ہے، تاں انہاں لوگاں دے وچ مطلب ایک بڑا جوش و خروش ہوندا ہے، لیکن ساڈے سرائیکیاں دے وچ حالے تک ایہہ چیز نہیں آ سکی۔ تاں تساں ایہہ کیویں ڈیہدے ہو؟ ساڈے لوگاں دے وچوں نا، جیویں شروع توں ایں دھرتی دے اتے ظلم تھیندا پئے، اندر احساس محرومی ہے، جیندی وجہ توں اساں کھل کے خوشی نہیں منا سکدے۔ اچھا، ایں موقع تے میں ہک بیا سوال وی کریساں، کیونکہ اج کل سوشل میڈیا تے تہاڈے حوالے دے نال کافی ساریاں غلط غلط افواہاں وی پھیلائیاں ویندیاں پئین کہ تساں موسیقی چھوڑ دتی ہے، تساں مطلب ہے کہ گلوکاری توں سائیڈ تے تھی گئے وے، تے ایں حوالے نال کیا آکھسو؟ کیونکہ کافی سارے ایسے فیک یوٹیوبر جیہڑے تہاڈے حوالے نال ویڈیو لیندے پئین، تاں انہاں لوگوں کوں کیا پیغام ڈیسو؟ جی، پیغام تاں نہیں، بس جیویں تساں ایہہ سوال کیتے، اوندا جواب ایہہ ہے کہ میں موسیقی چھوڑی نہیں۔ جیکوں موسیقی آندی، او کدی چھوڑ نہیں سکدا ہوندا۔ جی۔ ہاں، انہیں بے سرے کناں واسطے میں چھوڑ دتی ہے، جیہڑے بالکل نالائق کن ہن، انہاں واسطے میں کائنی، چھوڑ دتی ہے، چھوڑ دتی ہے۔ واہ واہ۔ جیہڑے سر کوں سمجھدے ہن، انہاں واسطے موجود ہاں میں۔ نواں کوئی لیٹسٹ سانگ وی آندا پیا؟ جی بالکل، اپنی حیاتی تک تاں آندے رہسن سئیں۔ اچھا۔ جی ناظرین، ساڈے نال موجود ہن جناب شہزادہ آصف علی گیلانی صاحب، اور یقیناً ورلڈ فیمس شخصیت ہن۔ میں گال کراں تاں سرائیکی وسیب دی جند اور جان ہن، اور ایہہ او لوگ ہن جنہاں نے نوجواناں دا لہو وی گرمایا، اور یقیناً اج تک انہاں دے او جیہڑے گانے ہن، او لوگاں دے سماعتاں دی نذر ہن۔ تاں آصف بھائی، آخر تے جھوک ٹی وی دیکھن والے ناظرین کوں کیا پیغام ڈیسو؟ جی، جھوک وسدی رہوے اور لوگ ڈیکھدے رہون جھوکاں دے اتے بہہ کے ٹی وی ڈیکھن۔ جی، بہت شکریہ، بہت مہربانی۔